السلام علیکم دوستو، اڄ دی ویڈیو the topic اے ہے جو نیٹ شیئر کرݨ دا تہاکوں طریقہ ݙساوݨ والا واں۔ جاز انٹرنیٹ، ٹھیک ہے، ایم بی ڈیٹا تساں کہیں دوست دو وی شیئر کرݨ چاہندے ہو تاں، ٹھیک ہے۔ اور ہک طریقہ تے اے وے جو تساں ہاٹ سپاٹ آن کر تے نا، کہیں دوست کوں نیٹ ݙے سڳدے وے۔ اے بالکل اچھا طریقہ ہے جو تساں دوست تہاݙا کہیں جا تے ٻیٹھے یا پاکستان دے کہیں حصے دے وچ ٻیٹھے، تساں اوکوں نیٹ ݙے سڳدے وے اور او بندہ اپݨی مرضی دے نیٹ چلا سڳدے اپݨے موبائل دے وچ، ٹھیک ہے۔ جیڑھا طریقہ تہاکوں میں ݙساوݨ والا ہاں، کوڈ تہاکوں ݙسیساں میں، ٹھیک ہے۔ اور صرف جاز دے اتے اے طریقہ ݙساوݨ والا ہاں، ٹھیک ہے۔ اور انشاءاللہ زونگ تے ݙسیساں، یو فون تے ݙسیساں، ہر سم دا انشاءاللہ تہاکوں میں ݙسیساں۔ اور ٻہوں ہی اچھی ویڈیو تھیوݨ والی جناب، ٹھیک ہے۔ اور ویڈیو تساں ضرور مکمل ݙیکھسو۔ اور جیڑھے بھرا کوں ٹک ٹاک دے فالوور ویو ضرورت ہن، ترے نمبر دا تہاکوں کوڈ نظر آسی، ٹھیک ہے، علیحدہ علیحدہ نمبر ہوسن۔ اور انہیں کوں ملا تے کوڈ کمنٹ کریسو، انشاءاللہ تہاکوں فالوور ملسن، ویو ضرورت ہن، ویو ملسن۔ لیکن شرط ہے جو چینل کوں سبسکرائب، گھنٹی تے زور ضرور ݙیسو، ٹھیک ہے، ول تہاکوں فالوور ویو ملسن۔ ویڈیو بھائی شروع کریندے پئے سے، ٹھیک ہے، ویڈیو کوں مکمل ݙیکھسو۔ اور تہاکوں نیٹ شیئر کرݨ دا طریقہ ݙساوݨ والا ہاں، چاہے بندہ پاکستان دے کہیں حصے وچ وی ٻیٹھے پیا، ٹھیک ہے جناب۔ سب توں پہلے میرا بھائی تساں، تہاݙے کنے سم جاز دی ہووے، اے تہاکوں میں ولا وی آہدا پیا وے، سم تہاݙے کنے جاز دی ہووے۔ بھائی تساں سٹار دے اتے کلک کریسو چا، ٹھیک ہے، اور اوندے بعد 9 دے اتے کلک کریسو چا، ولا 1 تے کلک کریسو چا، ولا 9 دے اتے کلک کریسو چا، ٹھیک ہے۔ اور اوندے بعد ولا ہیش دے اتے تساں کلک کر ݙیسو، ٹھیک ہے جی۔ اچھا، ویڈیو مکمل ݙیکھسو۔ اچھا جی، اے لکھ تساں اوکے دے اتے زور ݙیسو۔ اور اوندے بعد ݙیہدے پئے وے، اے تہاݙے اڳوں آپشن آویسی، تساں جیڑھے بندے دو وی نیٹ دا، یعنی کہ پیکج ایم بی شیئر کرݨ چاہندے ہووو، تے جناب اے اڳوں آویسی، اتھاں نمبر پیسو، جو نمبر پا تساں ڈن they اتے کلک کریسو چا، ٹھیک ہے۔ آٹومیٹک ہوں بندے کنے اے، یعنی کہ تہاݙی انٹرنیٹ والی جی بی ویسی پئی، ٹھیک ہے۔ اور تہاکوں اتے ݙسا ݙیسن کہ تہاݙے کنے اتنا ایم بی یعنی کہ کٹیج ویسی، اوں بندے دو ویندی پئی ہے، لو you تھی ڳیا۔